السلام علیکم رونه مینوالو په کې پی کې بیوټی چینل کې پدې ټیم باندې مو یارانو دی پی کې نظر هم سره سٹریٹ ٹو سٹریٹ ہے نا ڈرا سٹریٹ ٹو سٹریٹ ہے بالکل اے پی کے اندر انگیجمنٹ ہے اے نہ مورو جی کوئی نہیں سنگل ما نو بس مل منے رگلی کی تو نہیں رگلی نہیں ولوی نہ مورو وستے بھائی کے بخار سے مٹھائی ڈاک کرے مے مٹھائی نا او کیجو او کیو بھی پی کے اندر تے ایڈوانس ڈیل ڈیل بڑا ٹائم لے ہوتا ڈیل ڈیل برکشا وی وی ایڈمن دے امین علی صاحب ایک پی کے بیوٹی چینل تو ستا بنوری نظری و غوشی او گرون مینوالو دی پلا جی گوم دے خلق راون دی دے نظر علی دے کچھ دے پروگرام دے او انگیجمنٹ پروگرام دے دا مسلہ خون دے کور سره موږ موجود یو مسرا انگی کو مشیران نو ریڈی دی او اوسو کے پی کے بیوٹی چینل بنے تو سو کتا ہے او دا دے اور سیدھا نوستے تاسو مشترا اوسه تاسو ته پر ګرام شي دو کے پی کے بیوٹی ہاں کے پی کے بیوٹی کے نام دو دن سرلی چکم دے یا گے انگیجمنٹ ہے سرلی ڈیٹ دی اوپر اکھ تو سب لیتا پھولو تا او بس شکو دے ماشاءاللہ ڈیر خالق رہ گئی تو سب پھولو تا ڈیر دی اوپر اکھ اسپیشلی سرلی تا ہم جیت تا ہم تو سرلی تا سمر چی دی بدل دے جو دے دی پھول چی شوٹن او ہر سب تو ڈیر دی اوپر اکھ میرے مو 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 او درادر نہیں سمے بیا در تو ام اب اس بابا کے پر اتر گیر کو السلام علیکم مو در بولر مسافر تو دوا سلام ہے نا بس مو بیم کی کومہ دے ٹول ڈیر ڈیر مبارک مبارک شی انگیجمنٹ تو بس ٹول خمر گیر رگلی دی بس انجوائے کی السلام خدا دا پگ بری بس السلام علیکم جو ابالی مسلکون اس وی نظر علی گزارنن کر سرا مو یٹ بجے بدل تنا چانس بجے دی بخیر سو کی بعد وچ امین ہو سو اٹوٹ تے میڈیٹ دے دو سلام تو ڈیر ڈیر میں بڑی طرح کھڑے بھائی دو روان شو کسان اوز با چه نسیم خان مدی پور تسو نماور خیل دیکھا تھا مغل سے
Thank you.
ویش خوش به خیر سر بود خلا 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 تو ایبر بس الله تعالی دی جون ده خوشو ده شد بعد شد ده تا کو جو چی الله خود قرآن ده تو سو بینه حالا روان ده الله دی بیا بیا ده سو خوشو اجازه تخلو او طرف پروژه کنده پا ما خموشه. السلام علیکم.